شروعاتي زماني جي ڳالهه آ. منهنجا مرشد حويلي پاڪ ٺهرائن پيا ڪچي درگاهه جي. حويلي پاڪ ڪچي ٺاهڻ جي لاء 20 غير مسلم اوڏ هيا، 20 ڄڻا هيا. اهي ڪم ڪن پيا. منهنجا رهبر انهن کي تاريخ جا پئسا ڏيندا اچن پيا ڪجهه ڪجهه ڪيئن. جڏهن حاويلي جي حاويلي مبارڪ جو سڄو ڪوٽ حاويلي جو تيار ڪري جڏهن مڪمل ڪيائون، منهنجا رهبر لڄپال ان کي سڏ ڪري 20 جا 20 اوڏ سائين سان جڏهن گڏ ويٺا، منهنجي مرشد هادي رهبر لڄپال سائين مرشد محمد عاشق علي شاهه جيلاني رحمة الله عليه پاڻ فرمايو ٻچا اوهان جي ڪيتري مزدوري بقايا آهي؟ حڪم فرمايو. ڪيتري اوهان جي مزدوري رهيل آ، ڪيترو اوهان کي ڏنو آ، حساب مهرباني ڪري ڪيترو حڪم فرمايو. اهي 20 جا 20 غير مسلم هندو عرض ڪرڻ لڳا، قبلا! اوهان جو ديدار ڪيوسي، اوهان جو اٿڻ ويهڻ، اوهان جي شفقتون، اوهان جو پيار ڏٺوسي، قبلا! بس اسان کي مزدوري جي ضرورت ئي ناهي، بس اسان 20 جا 20 جيڪي به ويٺا آهيون، اسان سڀني کي پنهنجي ناني رسول الله تي ڪلمو ڀري ڪري اسان ڪلمو ڀرائي اسان کي مسلمان ڪيو. اهي 20 جا 20 جيڪي هندو هيا اور هيا 20 جا 20 ڄڻا اهي سڀئي منهنجي رهبر لڄپال جي هٿ تي مريد به ٿيا ۽ سڀ الحمدلله اهي مسلمان ٿيا چئو سبحان الله.